بلوچ نودربرانی بازیابی کیس ءَ اسلام آباد ہائی کورٹ ءَ ادارکی مزن وزیر انوار الحق کاکڑ 19 فروری ءَ طلب کتا۔ کیس گوشدارگی نیام ءَ اسسٹنٹ اٹارنی جنرل عثمان ڈیمن ءَ گوشتگ کہ 12 ءِ تہا دگہ یک نودربرے بازیاب بوتا۔ جسٹس محسن اختر کیانی ءَ گوشتگ، جبری گمشدگیانی سزا مرگ ءِ سزا بہ بیت۔ گچین کاریاں دھاندلی ہلاف ءَ تیوگی بلوچستان ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءِ پدا شٹر ڈاؤن ہڑتال۔ بلوچستان ءِ گیشتریں دمگاں درستیں بیپاری بنجل بند انت، ڈگانی سرا گاڑیانی روگ ءُ آیگ ہم کم انت۔ خضدار ءَ گچین کاریانی دھاندلی ہلاف ءَ چار جماعتی اتحاد ءِ جار ءِ پدا سرجم ءَ شٹر ڈاؤن ہڑتال انت۔ خضدار شہر ءَ درستیں کسان ءُ مزنیں بیپاری بنجل بند انت۔ گچین کاریاں دھاندلی ءِ سبب ءَ چار جماعتی اتحاد ءِ نیمگ ءَ دربندیں ہڑتال ءِ جار جنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ، من وت اے جاورانی تہا مزن وزیر بوگ نہ لوٹاں، سرکار کنگ ءِ اولی حق ہمائی ئیگ انت کہ آئی ءَ درستاں گیش سیٹ کٹتا۔ مسلم لیگ نون ءِ ہمراہداری کنگ ءَ گہتر انت کہ اپوزیشن ءِ ہمراہداری کنگ بہ بیت۔ جمہوری نظام ءِ رکینگ ءِ واستہ لاچاری نون لیگ ءِ ہمراہداری کنگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون احسن اقبال ءَ گوشتگ، پیپلز پارٹی، ایم کیو ایم ءُ اے دگہ اتحادی گلانی ہمراہی ءَ سرکار جوڑ کنیں۔ 2024 ءُ 29 ءِ سفر پاکستان ءِ دیمروی سفر بیت۔ ورناہاں جوانیں ہیلکاری دئیں ءُ آہانی واستہ کار ءُ روزگار ءِ نوکیں در پچ کنیں۔ پاکستان پیپلز پارٹی ءِ راہشون شیری رحمان ءَ گوشتگ، تنیگا گڈی فیصلہ نہ بوتگ، سیاسی گلاں گوں رابطہ برجاہ انت، ما گوں درستیں سیاسی گلاں رابطہ کنگا ایں۔ پارٹی سینٹرل ایگزیکٹو کمیٹی ءِ دیوان ءَ چاریں صوبہانی جیڑھانی سرا گپ ءُ تران بوتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ راہشون خواجہ آصف ءَ گوشتگ، اکثریت مارا گون انت، مزن وزیر نون لیگ ءِ حق انت، 3 سال ءِ تہا ملک ءَ مھکم کنیں، 3 سال ءَ پد سرکار ءِ دومی گل ءَ دئیگ جوانیں فیصلہ ئے نہ انت، مئے سیٹانی تہا گیشی آیگ بندات بوتگ، آزاد امیدوار وت آیگ لوٹ انت۔ کراچی ءِ 30 ءَ گیش سیٹانی آسرانی ہلاف ءَ درخواست گوشدارگ بوتگ انت۔ سندھ ہائی کورٹ ءَ الیکشن کمیشن ءُ بنجاہی سرکار 13 فروری ءِ واستہ نوٹس داتگ۔ چیف جسٹس سندھ ہائی کورٹ ءَ ریمارک داتگ کہ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ باندا پسہ دئیں کہ چے کاروائی کنگی انت۔ نوک گچین بوتگیں پنچ امیدواراں مسلم لیگ نون ءَ ہوار بوگ ءِ جار جتا۔ مسلم لیگ نون ءِ صدر شہباز شریف ءَ آزاد بستار ءَ گچین بوتگیں پنچ باسک ءَ گوں گند ءُ نند کتا۔ شہباز شریف ءَ آزاد باسک پارٹی ءِ تہا وش اتک کتگ انت ءُ گوشتگ، ما باسکانی جذبگانی کرد ءَ ساڑیں ءُ ملک ءَ نجات دئیوکیں کاروان ءِ بہر جوڑ بوتگ انت۔